دروت درہبات۔ شرپمندیں چاروک گوشداروک، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی منی دیما انت نبشتانکے بلوچی دود و ربیدگ ءِ لہتے بنیادی قدر۔ اے نبشتانک نبشتہ کتگ واجہ غنی پرواز ءَ۔ بنی آدم ءِ ہور ہواریں زند ءِ دگہ دگہ پہنات انت کہ آہانی توکا مالیات، سیاست، تاریخ، ربیدگ و دگہ ہمے ڈولیں پہنات ہوار انت۔ چرے پہناتاں ہر پہنات وتی جاگہ ءَ باز ارزشت داریت۔ ہمے پیما ربیدگ ہم سکیں ارزشت داریں پہناتے کہ اصل ءَ بنی آدم ءِ قدرانی بند و بوج انت و وتی جاگہ ءَ زند ءِ ہم یک سرجمیں بند و بوجے، چیا کہ اے وتی سیادی داروکیں راج ءِ ہستی ءِ نشان انت، آئی ءِ پجار انت و سیاسی، مالی و ایدگہ پڑاں آئی ءِ دیمرئی ءِ یک ٹوہیں وسیلہ ئے۔ بے ربیدگ ءَ نہ یک راجے زندگ بیت، نہ زانگ و پجارگ بیت و نہ دیمرئی کت کنت۔ ربیدگ ءِ بازیں تعریفے کنگ بوتگ کہ چراہاں لنٹن ءِ تعریف چہ درستاں پیداوار انت۔ آئی ءِ گوشگ انت کہ ربیدگ ہما ہور ہوریں زند ءِ مادی و غیر مادی مڈی انت کہ چہ پت و پیرک و بن پیرکاں دست بہ کپیت۔ چرے تعریف ءَ پدر بیت، ربیدگ ءِ دو پہنات انت۔ یکے مادی پہنات انت کہ آئی ءِ مثالانی توکا لوگ و جاگہ، پچ و پوشاک، سہت و زیور، دپتر و کتاب و دگہ ہمے ڈولیں چیز ہوار انت۔ وہدے کہ دومی غیر مادی پہنات انت کہ آئی ءِ مثالانی توکا زبان، لبزانک، ازم، رسم و رواج، ساز و زیمل و دگہ ہمے ڈولیں چیز ہوار انت۔ بلوچ ءَ ہم ربیدگے است کہ سک شایگان، رنگا رنگ، ازگار و ارزشت دار انت۔ اے گونڈیں نبشتانک ءَ من ایشی ءِ دراہیں پہناتاں بیان نہ کناں، بلکیں ایشی ءِ لہتے انچیں بنیادی قدرانی سرا تران و باوست کناں کہ آہانی سرا تنی وہدی سک کم کار کنگ بوتگ۔ آ بنیادی قدرانی توکا مہمان جلی، میار جلی، بیر، آس چہر، ہون بہا، باجائی، ادلی بدلی یا وٹا سٹا، پتر و چتر یا میڈ و مرکا، اشر ءِ مدد، دیمگیری، ستر یا پردہ و کاروکاری یا سیاہکاری ہوار انت۔ مہمان جلی۔ مہمانداری یا مہمان نوازی ءَ گوشنت کہ بلوچانی کوہنیں دودے و ایشی ءِ پدا مہمان جل ءَ پہ مہمان ءِ جند و پرائی ءِ دلوت ءَ رنگا رنگیں ہزمت کتگ۔ میار جلی۔ میار یا باہوٹ ءِ دارگ ءَ گوشنت۔ اے ہم بلوچانی کوہنیں دودے۔ وہدے مردم یا مصیبت ءَ گپتگ و سرہیں بلوچے لوگ ءَ پترتگ، ترے آ دوستے بوتگ یا دژمنے، میار جلیں بلوچ ءَ آئی ءِ حفاظت کتگ و پر آئی ءَ ہر ڈولیں مالی و جانی قربانی داتگ۔ بیر۔ بیر ہم بلوچانی کوہنیں دودے و وہدی زمانگ ءَ باز محکم بوتگ، پمشکا یک عہدی شاعرے ءَ گوشتگ کہ بیر بلوچانی داں 200 سال ءَ لسہیں آہوگے دو دنتانیں، سنگگاں چاتانی بنا ریزنت، کینگ چہ مردانی دل ءَ کنزنت۔ آس چہر۔ آس چہر ہم بلوچانی کوہنیں دودے۔ اے دود ءِ رو ءَ وہدے یکے ءِ سرا گناہکاری ءِ بہتام جنگ بیت، گڑا آ پاد شپاد ءَ اشکرانی سرا گوازینگ بیت۔ اگاں آ سچیت، گڑا بزاں آ پہ دل گناہگار انت و آئی ءَ دگہ مستریں سزا ہم دئیگ بیت و اگاں نہ سچیت، گڑا بزاں بے گناہ انت، پمیشکا یلہ دئیگ بیت۔ ہون بہا۔ ہون بہا ہم بلوچانی کوہنیں دودے۔ ایشی ءِ ردا وہدے یک ٹک، قبیلہ یا ہاندانی ءِ مردمے کشگ بہ بیت و کشندہ ءَ بیر پر بہ بیت، گڑا ہما صورت ءَ چہ کشگ ءَ رکیت کہ آئی ءِ دراہیں مال یا آئی ءِ ہاندان، ٹک یا قبیلہ ءِ سجہیں مال کوش ءِ عوض ءَ کشتگیں مردم ءِ پشت یا ہاندان ءَ دئیگ بہ بیت۔ یا گڑا چہ کشندہ ءِ ہاندان، ٹک یا قبیلہ ءِ نیمگ ءَ یک جنین چکے یا چہ یکے ءَ گیشتر جنین چک و کشتگیں مردم ءِ ہاندان، ٹک یا قبیلہ ءِ مردماں پہ سور و سانگ ءَ دئیگ بہ بیت۔ باجائی۔ باجائی بلوچانی یک انچیں دودے کہ آئی ءِ مطابق ءَ مرتگیں برات ءِ جنوزام زندگیں براتانی باجائی گوشگ بیت۔ تو چرا براتاں یک نہ یک براتے و ہاسیں صورت ءَ دومی برات گوں مرتگیں برات ءِ جنوزام ءَ سور کنت تاکہ مال پہ در مروت۔ توری آئی ءَ وتا چہ ساری ءَ زال بہ بیت یا مہ بیت، یا آہانی عمر ءَ بازیں تپاوت بہ بیت یا مہ بیت، یا آہاں گوں یکے دومی ءَ دوستی بہ بیت یا مہ بیت، بلکیں باز جاوراں ناکو ءِ مرگ ءَ پد آئی ءِ جنوزام ہم برازتکانی باجائی بیت و آ چہ برازتکاں یکے نہ یکے ءَ گرگ کپیت۔ ادلی بدلی یا وٹ ءَ سٹ ءَ۔ اے بلوچانی انچیں کوہنیں رسمے کہ آئی ءِ رو ءَ دو ہاندان پہ سور و سانگ ءَ جنک و بچک بدل سدل یا مٹ و سٹ کن انت و چہ یکے دومی ءَ ہاسیں مال نہ گر انت۔ بزاں یک ہاندانے وتی جنک ءَ پہ دومی ہاندان ءِ بچک ءَ، وتی بچک ءَ پہ دومی ہاندان ءِ جنک ءَ دنت و دومی ہاندان ہم بدل ءَ ہمے ڈول کنت و دوئیں ہانداناں یکے دومی ءَ ہاسیں مال دئیگ نہ کپیت۔ پتر و چتر یا میڑہ و مرکہ۔ یک انچیں کوہنیں رسمے کہ پہ سلاہ و بنا و اڑ و کڑانی ہلاس کنگ ءَ کارمرز کنگ بیت۔ آشر ءِ مدد۔ اے ہما کوہنیں رسم انت کہ وہدے مردمے ءَ ہاسیں کارے کپیت، گڑا ہلک ءِ بازیں مردمے پہ ہوری ءَ زوتاں زوت آئی ءِ کار ءَ سرجم کنت، چو کہ لوگ ءِ بندگ، ڈگار ءِ کشگ، ڈگار ءِ رونگ یا دگہ ہمے ڈولیں کارے۔ دیمگیری، ستر یا پردہ۔ یک دیم دینی رسمے کہ بلوچانی توکا بندات ءَ بگر تاں کرنانی کرناں نہ بوتگ، بلے رندا جاگہ جاگہے باز ہانداناں پیدا بوتگ کہ ایشی ءِ رو ءَ جنیں آدم نامحرمانی دیما نہ کپیت یا چراہاں دیما گیپت یا گڑا برکا سرا کنت۔ کاروکاری یا سیاہکاری۔ اے یک کوہنیں جاہلی رسمے کہ مکران ءَ کم و گیش ہلاس بوتگ۔ البتہ قبائلی ہنداں جاگہ جاگہے انگت است انت کہ وہدے مردین و جنینی ءِ گناہکاری ءِ شک بہ بیت، گڑا آ دوئیں کشگ بنت۔ پدا ہم اے رسم ءِ یک ہرابتریں پہناتے ہمیش انت کہ لس صورت ءَ مردین و رکیت و ایوکا جنین کشگ بیت و چرائی ءَ ہم ہرابتریں پہناتے ہمیش انت کہ کشندہیں مردین گیشتر وہدا اے رسم ءَ ہاس پہ وتی جند ءِ ذاتی و مالی پائدہ ءِ ہاترا کارمرز کنت۔ مثال ءِ ہبرا، وہدے آئی ءَ نوکیں سورے کنگی بیت یا چہ جنین ءِ نیمگ ءَ مالی امیدوار بہ بیت یا دگہ انچیں پائدہ ئے رسگی بیت، گڑا آ اے رسم ءَ ناجائیں صورت ءَ کارمرز کنت، بلکیں برے برے چو ہم بیت کہ مردین ءَ وتی دشمنے کشگی بیت و وتی زال دوست مہ بیت، گڑا دژمن ءَ گوں وتی زال ءَ پر بندیت و ہر دوکاں کشیت۔ بلوچی ربیدگ ءِ اے بنیادی قدر دگہ دگہ تہرانی تہا بار کنگ بنت، چو کہ آشر ءِ مدد سکیں شریں رسمے، بلے شہری ہند ہلاس بوتگ و بس کلگی ہنداں کم کم ءَ پش کپتگ و اگاں دیمرئی دئیگ بہ بیت تہ شریں ہبرے۔ مہمان جلی، میار جلی و پتر و چتر یا میڑہ و مرکہ ہم شریں رسم انت کہ نزوریں پیمے ءَ گیشتر ہنداں انگت است انت و اگاں نوکیں جاور و لوٹانی رو ءَ برجاہ دارگ بہ بنت تہ شریں ہبرے۔ ادلی بدلی یا وٹ ءَ سٹ ءَ ہمے صورت ءَ زیات ہراب نہ بیت کہ بچک و جنک ءِ دوستی و پسند ءِ ہیال دارگ بہ بیت، بلے اگاں آہانی دوستی و پسند ءِ ہیال دارگ مہ بیت، گڑا اے یک باز ہرابیں رسمے جوڑ بیت و اے صورت ءَ ایشی ءِ یلہ دئیگ شرتر انت۔ باجائی یک شریں رسمے نہ انت کہ چریشی ءَ بازیں چاگردی ہرابی پیداک بیت، پمیشکا ایشی ءِ ہلاسی المی انت۔ دیمگیری، ستر، پردہ یا برقع و ہاسیں صورت ءَ کوہنیں طرز ءِ برقع نوکیں دور ءِ لوٹانی چپ و دیمرئی ءِ دیما بلاہیں اڑے، پمیشکا ایشی ءِ ہلاسی ہم المی انت۔ وہدے کہ بیر، ہاس، چہر، ہون بہا و کاروکاری یا سیاہکاری مرچیگیں دور ءِ واستہ سکیں ہرابیں رسم انت و باز جاوراں سک خطرناک انت، پمیشکا اشانی یلہ دئیگ و ہلاس کنگ باز المی انت۔ و گڈسرا من اے ہبرا پدر کنگ لوٹاں کہ وہد وہد ءِ سرا ربیدگ گوں شرگداری نظراں چارگ لوٹیت۔ آئی ءِ ہرابیں چیز یلہ دئیگ لوٹنت، شریں چیز دیما برگ لوٹنت و ربیدگ پہک و پلگار کنگ لوٹیت، چیا کہ راج ءِ دیمرئی ءِ ہاترا اے ڈول کنگ باز المی انت۔ شرپنداں، اش ات واجہ غنی پرواز ءِ نبشتانک کہ اے نبشتانک من چہ بلوچی ردانک ءِ نوکیں سفر کتاب ءَ زرتگ ات کہ اے کتاب ءِ پٹ ءُ پولکار انت طاہر حکیم بلوچ ءُ اے کتاب چاپ ءُ شنگ کتگ بلوچی لبزانکی دیوان کوئٹہ ءَ۔ History maker Balochi.